تو تربوتے لوگ آدیں کے زردیں چمانی بچکند انگتا نہ پرشتگاں منی دل سلامتی مار مہرگے میں امروزہ رگ رگا زانا من کسانیا کانگڑو بالدا تگ بادشاہی بوتگاں منا ہم دنیای بوتا سبز و آبادیں مناوتی ورنائی چو زکیں روچے ہورا یاتے تو ہم یاتے تی لوگے دیما شریشی بوتگ یہ ہم یاتے تو غربا میں وابانی قصہ عورتاں من کہکا جات زندگی آسودگی چہندی وحدانی پاس پدہ تاکریچا شریش تاکانی گی مرتگیں ارواح گونوت برت عمر تنکیں دم کیا پاد شپادہ گوس من کندگ ہم زانا گریوگ ہم تی جتائیے مجھے روچ زندگی نوشیں شب پدا منو منی لوگے زرچم میں آدیں گپا بوتیں لوگا ڈن خدائے جمراں گرند تو ہورا ایردات تو تر بوتے